قف ويل كاج هديلا ديلو أما ولال كاج لديلو انتبه بحد سؤالي مكرت إذا كأو دعوونا دعوة كفرة إن الدعوة تال ربع أو دعوة رجع ماشان أو تجينه أو دعوة تانو ترى هذا نمن كان ولال كاج هبل هبلة قال لديلي ماشى سان لوجود ديلا ترى هذا مال ما هذا مال إن هذا يبلا جوجنا هذا غير كان إيو تضبط لما إذا واسع رجعنا كوحة هذا وجكا وجاكان هذا يبلا وحقه هذا لنا إن نبضة لا تاجره أو كون نبض رضا وذا أمين درضا وذا لجهور استعجو مغكوريان تجنس سيدا سوكله تردن ما أنت دم جوجن ما أنت ساك شركة قالنا هذا كسب حني من أضيالا إيجن لهل دين سيدا نوكلا لما أنت دو حشة جن إن نبض الدير ويجين دولة دنا ثلاثة إيقاعتين نبض مركة أي دولة وده هي مركة أي أضيء وذن ويكل دوانته أضيء ما ملوك عشان ذا الدولة مكته كل جيس هاد ورقده قرية قفل لقوم يديله لقوم ما نحري مكته أضيء أضيء حالي ما ملوك عشان ذا يحس إنه بيوك عشان ذا هالير أضيء شاسي وأشجني وحينا بقول كيف الله بقول قاعتين إني نبضنا الدير ويهين wax badan oo ayaga dhinacooda jirana ay rabaan inay ka haajeeyaan ay diyaar u yihiin inay u tagaan walaalahood inta marka waxa u nimid maba ahan maxaa la yiraahdaa hadaan wax kasta afjareyna ma horta idinka ina dadkii maqnaay aad u sheegtaan inay dawladdu timid nabad nabadna wado nabada dawladda ikhtiyaar ma wax dhexda yaalana ma waxaan keenay ciidan wadada hadda la sheego oo waa xirantaa la leeyahay إذن كاسا كشقينايو أو كهول قلاي إذن دولة دولة ده أي كهول قلاي هدي شخص حرنتاي هدي قبيل حرنتاي هدي قفك وضد استاجو إذن كوي استاجو أي أسرع أسرك دونان دتك كوي هرد من بيد وقلاي حتى معها معنى هذا أنا أساس والله وهراي لكن دتك غيرها أو ميلها وده الدجن والدجن كان والدجن سو شيء جاي قدومي الدجن وده الدجن كان لبده هرب استعماله يعني على شيء واستعماله له إن دتك سكوا السعودان ربنا kuwiina ciidankaana ku amran inay raadiyaan ay soo qabtaan waxa sa waxa ciidan dhinac socdo in dadku isku burcad ismarsadaan oo sida idinka ina isku raasataan adeer u tiin ragas oo isu raasadeen diyaar inay yihiin ina idinkana israasataan oo balantina qabataan balanta sheegteen hadda qabataan waxa ka shaqeynaya saraakiil ciidan dawladda ka shaqeynaya meeshan amniga in la sugo qof la weydiinayo male kiisha la wax dilay habeen horato wax dilay iyo ki bil ka hor wax dilana labadaba waa lagu raad joogaa ciidankaana raadinaya لكن أنت أسكليه دولته كليه كم فيلنا دو حير ربان ضد كدرس كأه هنا إسكو جدبان على ربان ماشان كعذونا أكد كد اللاعي لما خواريد اللي هذا شباب هلا جئري وجود كنوا حو هاي ضد كنوا إنه وضعنا ولاده نبض كنوا ولاده ونبض في عن لجاره ضد كنوا إسكو صعدوا جناح صدوا والله هو بعد أنت فدي إنه جناح سجوا ضد كاس درس كأه قار كمد أو حيرني هاي أو حاجة كذا مغيين وحاسي إنه سلوا الصعدان وهل إن صعدوا وضد كنوا إسكو على عدة نما لغا شيق واخو نين وين لو شيغو iyo wax dad akhyaar lagu ma mahama dhame nima laga sheegay gabartada wax la heli iyo uur leh asoo warkiya ku batay magaalada markii ciilku inta kiyum garaas ka furay asoo markii yiri fiiri yiri waatan fiiri asoo ina uur leh in kale ma la heli yiri tubta ha qaado uur leh gabarta hada waxa la raba dadka idin ka dambeeyo culad ma jirto nabad tubta ha qaado dadka aad ala sheego dawlad timid إذا يمت نبض قف قف للدراية يقف لتكتجاي ماركسي علاده تفتح مركه وقتمت يتفتح سن وقتمت وأصوص شيء نذكر تفتحها قاعدة هني نبض تفتحها قاعدة دتك إن كده بيهد واحد كواذ اللي شيء جاي نبضات دلتي إذا يمت دتك ولا لها أن هاي ونرد جنايني وحيد ديار ويهين إن نلا مع عاملين نلا فريستان وقت جا يقفتنا إذا كشيء جسين مركه مرة بنو أنا جا إن لست جوه مرة بنو xaggaasi adeerada waxa halkaas markaan joogay uu sheegayna nabada hadhowdi wixii ciidamadu sameeyaan inaan la dhihinayo anaga naftigeena dawladdu nagu tirsan tahay qof hadii la dilo hadda kadib sidoo sheegay iyadoo la ballamaa dad dili kara ilaa nin oo tifoto taawada kaaga riday weeymay sida moqta iyadoo la ballamaa nin dili kara qof dili kara qof wiilkaaga hadii la dilo ama walaalkaa la dilo inta baxda soo aari ma kartid ciidanka u dacwoona dacwa ku furan ina dacwootaan raba oo u dacwoota ragga meeshan uga tageyno oo u dacwootaan oo tiraahdaan nimankan walaalkay hebel hebel ala dili meesha san lagu dilay tiraahdaan ciidanku inay dharka inta ka daba gashtaan ay raadiyaan
إيجا كوكاس بنا وحكة لب أنت موجودنا شن مالين شغل وحكستو نكاس اللي هو هليكر أو نظامه أو ماشان كسر أنا إني سمين عندك إيجا لقربا إيجا لقربا إني دتك قعدك شيء سوق بجبيان إيجا لقربا كي إني سوق بتان هذو قبيل أتوكتي قبيل دتك أدلنا والأرك دونها قبيل كيس الحيس اللي رحتوا جنا قفكاس قصاصة جديدة لنا دين تينا قبت قصاصة نلاش دتك دم بين الأوطة كوي هر ساس لو غير ما يولد بس أنا كان هدا كده بددله هذو ولا كا ددله حتى يقولوا يجوا هذو ولا كا حاجة قف كسود دله حتى يقولوا يجوا كرتا أيضا كأمن كشقي هاي وحتى عكس هذا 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 ويل كا قف سود دله أم ولا كا قف سود دله جدال حق شنن هذا جدال قشتيل ولنا قداش هذا أمر قفك أيضا كوي أمري هرت قفك جدال مرصد هرت إنه وتلعبك غادة كده بقول نكر هذه دعوة فرن دتكو هدا عودانه وضدان إيه وضكستو ي عيال كستور إن عكلك وياله سوق كستور إن عكلك وياله إن لا تقو إذا ما نحيل صارنا سراكيلة تقانين دولدة كسرعته لأن عيدا كسرعته أو وده جوكته هو ده الجليسه أو نينكي وقلت سمي ده بأرديش أيام ديارنا وح لين كرر ما أنت إن ليدن أوسيه دقيدونا إن لقى دو قرابينا لقى دو حواي إن وددان نبدي قادو ودتك أنت لش نبدي لقى تهدا ددشيت ماشان اللي وده حد لا يقرتها قبلها جيشنا الله قف وكيل كاجا دلك مجرو هذا ماشي سمرك الجو هيو راتنا للدلي نكني لا اسا فرين لو دري وحال يري ورين ومعدي كلا نين كويسي فرين تاس فرينتي منان فيرين او لمبرك لاك سو ديراي بارني نينكا ودهاي قبيلك وخبا لا ديلا دهاي وا نين شباب كجيرو او شباب انت انا جوجو ما شباب جلح جوجو وا ودهاي دتي كلا وا كا قبرك كسو هادلاه ما قفاد كويسي ريركي كلا مركا اني قبرك ان كجراي نينكي دنتو هادلو هاي معنا من انت قبرك كسو هاد آه نيك أنت ما قبلك سو هذا ما نين ده قبلك سو هذا قرونت نيك وليه حتى كأقدرك حتى ديجان كاسمها نيك كاس ديجان هن ديجان كان أول شيء نيك أساس وقرا وشباب كأ وده هاي نيك عديد كهلا كسو أر نيك أسوق شيء كي هاي ودين ديجان كان أول شيء هاي ما عيسيان بارني وحق أقول أنا ما عيسي شدحن نين رير هن أقول دفاع ما وحكة كم ربي إن تلاش دل دلو ويش ماشي لوك الجورو ربع أو جناس كان عيل كان يروح عن سعده أو ياشين أنت كجورو لوش كجوري نيك ده كفر مركي إنتان هذانا لو أرين قبرتك قبرتك سهل الجرين أدي أدي أجي شيء تسمى هذا اللي يقول أرو أنتو أو إيرك يا إلا ألوين اللي يجرين وحبك ما جيران نك أنتو أساتي سهستا عمل كيسة هريال حاهم الأدو شيء حساس ويا شيء يا وديها قبل كيسة ما جيس دم يا وديها قف كوه هو يستعمل كيسة هريال وبين غفا قبرك سو هذا كواس نقصو شيء إذن كانوا على ربع إن اللي أقعد ورك مركي على جرتنا بين توا بدن تا أدي أوفافتا حبيلا للدليل حاجة للدليل هذا مذا سلكيش أنا وشيء في سنينا للدليل ده هنا سرنا أنت صو عضو لنا عنا جرت أيام بحيث تري حبيلا للدليل حبيل كيا للهادي أسوق جوجيس جيفا لوتي أري هذا مرة واحد ما ترى نصوص شجع أو نو الله لوتي مركي على ضو جيران لبعتض يحمانته إن وحلا شجع آمينات دون وبدن تا وليبه اللي انقفى للدليل مكته إن وح حمانته لآمينا بدن إن سمانت الأمينة أدبر أولي أديلي رادي هبل للدين مركة قرابوي وحان ربنا وقلنا هاي إن يددكو انتي سلاسدان انتي تلادا كقو أدو وناقة أسعط إن انتي سكوي مادان بلا انتقب سدان دتي كاللافريستان سبطو أه دولودو كليو كومو فيلنا ددكو إن اسكو قدبان أو إسأمينان الربا دولودو وحي ننكي هلا رادي وقفك واحد ديلا يوليه كرتا أما إسوق بكرتا لكن دتك إجا إسقان إجا إشتغل إجا إهل أه هنا إشكو إشدونتان ودتك دقيدة هاي وكتلي جري كتليان وسود وينينا وأنا رعصنا هاي تلاضة أه إن أد إنتس دونا تام وقت قوتان وقتي إن هذا قوتان ربنا أسرة كيشو سورق ليشو إن دتك إسكو يمدان نسينا بد إسكو يمدان حدي أنا أنت كنا قلنا إذا لو شيء يصير نسي كفي عن أي تاه إن إيمانا ربنا وجود كنا نقول وفاني وقاسمها إيوه وضع علي إيوه دقال الشقة كلو كبر الشقة أنا أنت إن لقى قبطل رباه ودقال له إيوه إن لقى قال رباه وحنا يد يركع وقرابة إيوه دتك الأحمر سيقانو نك إسب دتك إسدبي قانو جورج إنسان تادي قان إسكوها يان إن ماشي كبحنا ربنا شقة كبر الشقة أنا كدورنا أنا كقبلنا مجالدا أنا ربنا دتك وضع قان وات قانو وضع علي دتك شبابك إلى دير أيوه دت كان هذا لقى ها دت كان هذا دت كان لقى وح يا مايا كده حمرين دتك إنه وجهي عن ربناوي ونعكل وجهي عن ربناوي هذا وما سنتين ضرب كانوا حواي وقتي إنا قبطان دلب عطينه ولدين كيال أو أه أنا إصدارتان أنت النبضنا أنا نحنا تعلمه نبضوا حالي هذا ودوج بالسلسيدو قف كان هدوسيدو كاسن دعكوا ذي نسكو ديه سيمان دوج بالسلسيدو وقذفتونه
وأوحى ضطي كلام مغنيسي جذب صورا كاد مرتبص وعصابك وقرصون نبض نفس هيدا أوسيته أمواي هذا أم سنتين